ستي جو ست مليا ڏاڙهي ته ٿوري لٿل آهي پر وري به الحمدلله توهان ٻڌايو ڪهڙو اٿو حال؟ ڏاڙهي ٿوري هلي پئي سائين گذرندا آهيون توهان وٽ. الحمدلله ٿورو جلدي آ وقت جو سڏ آ. لالا رفيق زور آهي اسان جو تنظيم جو اڳواڻ آ. هو ڪٿي سائين ڪٿي آ شادي؟ بابا سٽيزن هال. سٽيزن هال ها. اڇا پاڻ ٿو ڪري يا ڇوڪري جي شادي اٿس؟ نه ڇوڪري جي شادي آ. ها. ڪٿان ٿو ڪرائي سائين؟ بابا اهو پنهنجا اٿن زور آهن پوء پاڻ ۾ پوء هاڻي مون کي ايتري خبر ڪانهي. ڀلا اهو ٻڌاء ڏي وٺ ڪئي اٿن يا ائين ئي اهو؟ يار هاڻي توهان معنيٰ ڏي وٺ اهو مان مون کي ڪارڊ ڏئي ويو مان چيو بابا ٺيڪ آ اينداسين ڀرينداسين. اهو ته ڪمال آ توهان کي مان ٻڌايان ته ڏي وٺ ٿو ڪري. پر اسان جو ته ڪم آ نه سائين توهان کي پڇڻ معنيٰ پڇڻ ماڻهو ڇا آهي پڇڻ ۾ سائين. يار توهان توهان کان پڇون ٿا ته توهان پڇو به نه توهان کان. نه توهان وٽ ايندا آهيون توهان وٽ بي بي سي لنڊن معنيٰ ٿيا لڳا پيا. سائين هاڻي ڪچهري آ سائين هاڻي اسان ڪچهري ڪنداسين گراهڪ سان هاڻي گراهڪ اسان جو منهن ڏسي اسان گراهڪ جو منهن ڏسون. هاڻي جلدي ڪيو اهو صحيح نه آهي. توهان جو به تڪرار ڊرامي ۾ آهي نه ڪردار. ها ڀاء آهي آهي. لالا خان جو. ها. هو سائين اهو موسيٰ خان به آهي نه هن ۾ جي رفيق زور. ها اهو به آهي پر توهان ڀلا مون سان رڳو ڪچهري ڪرڻ لاء ويٺا آهيو. نه سائين ٺاهي دوست ٺاهي استاد ٺاهي. ها استاد ٺاهي تون نه ٺاهه. نه نه مان دوست نه مان پڇان ٿو يار اهو ڇو ٺاهي. ڪمال ٿا ڪيو اداڪاري ڇا بابا جيڪو هوندو آهي اسڪرپٽ اهو ڪندا آهيون ڊائريڪٽر ٻڌائيندو ويندو آهي اهو ڪندا آهيون ها. استاد پڇا ڪري ڄاڻ پڪي. استاد وري گهڻي ٿو ڏاڙهي وٺي. نه نه ڏاڙهي ڪو ٿو پڇا ٿو ڪري. لڳي ٿو. بس هاڻي سائين توهان ڪاوڙ ٿا ڪيو ته اسان ڪونه ٿا ڪون غلط. بابا ڪاوڙ ڪونه ٿو ڪيان هاڻ تون پنهنجو ڪم ڪري وٺ جلدي ڪر مون کي دعوت. ڪم ته ڪيان ٿو نه سائين باقي ڇا ڪيان. الائي. ڏاڙهي توهان جي ڊنڪي آ ٿورو نرم ته ڪيان ٿو نه سائين. هاڻي ائين لايانو ته پوء ٽڪو ٻڪو اچي وڃي يا ڇا. مون کي ته سمجهه ۾ توهان جي ڳالهه نٿي اچي يار. جي جي سائين. ها جلدي آ منهنجي نه جلد. ڇا چيو آ؟ سائين بس ڇا چيو يار مون کي تڪڙ آ بابا. ڪم مون کي ڪم اٿو هڪڙو. وري ڪهڙو ڪم؟ سائين ڇا ٻڌايان ٻڌايانو يا. ڪمال آ ڪم اٿئي ته ٻڌاء نه مون کي به ڪم آ نه. سائين. ڇا ٿيو؟ بابا مون کي تڪڙ آ يار توکي وري هينئر هڪ لڳو ڪمال. منهنجو شاگرد بيٺو آ نه شاگرد جيستائين توکي توهان جي ڏاڙهي پڪي آ جيستائين نرم ڪندو تيستائين مان اچي ويندس. ڪمال آ يار هڪ ڏاڙهي ويندي پڪي. هلا هلي هلي سائين کي هلي جي جي استاد جي وٺ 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 سائين کي ٺا من صفائي جي نرم ٺاهي ڪونه بس برش نه بابا ٺاهي شاگرد هلي هلي ڇڙا برش برش هڻي ته مان اچان ٿو. ڪمال آهي مون کي ته سمجهه ۾ تقرير پيو ڪيان ته بابا مون کي تڪڙ آ. جلدي ڪر جلدي ڪر. منٽ ۾ بس پنجن ۾. وري استاد الائي ڪاڏي ڀڄي ويو. بابا اجهو آيو پنجن ۾. گهٻرا نه. پنجن ۾؟ 5 منٽ 5 منٽ بابا. الائي 5 منٽ ته صحيح آ پر پنجن ۾ مان ته الائي 5 ڪلاڪ گم ٿيندو الائي ڇا. 5 منٽ. نه سائين مان اڪيلو نه ويندس باقي ٻار وٺي ايندس ها نه. يار هاڻ مون کي بحث نه ڪرايو توهان استاد شاگرد مون کي اهڙا لڳا آهيو مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته توهان جو معنيٰ ڪچهري ڪرڻ جو موڊ آهي منهنجو بلڊ پريشر هاء ٿيندو آهي ها جلدي ڪر تون ڪيئن ٺاهيندي. جيسيتائين استاد ايندو مان آهستي آهستي مند نه تائين وي آء پي استاد ها مون کي تڪڙ آهي دير نه ڪيو بس. خيال ڪجانء. صحيح نموني سان بابا آهستي آهستي اڙي کرڙي ٿو کرڙي ٿو ائين ڪندي ته پوء ڪيئن منهنجي چمڙي کري ڏاڙهي ٿو لاهيان ڇا ٿو ڪيان جو آهستي آهستي چمڙي ٿو لاهين ڄڻ چمڙي زور اهڙو ٿو ڏين ڄڻ ڇوڏا نه رهي اچن چمڙي مان ڪيان به ڪجهه ڪونه ها آهستي اڙي آهستي. اها ڳالهه ڪهڙي شيء توهان کي تڪليف ٿيندي ڀلا؟ تون ٿو تڪليف جي بابا استاد ڪٿي آ؟ استاد بس اجهو آيو سائين 5 ۾ اجهو آيو خبر آهي نه استاد کي. 5 منٽ ڪونه ٿيا ڇا؟ 5 منٽ هيڏانهن نه اجهو آيو بس مان هڪ پاسو لايان بس اجهو آيو استاد اچي. آهستي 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 لاء. توهان چئو ٿا مون کي الائي ڇا ٿو ٿئي آهستي آهستي ڇا مقصد معنيٰ. استاد توکي گاڙي اهو هلائيندو تون هر ڀر تو سيفٽي کڻي باقي کڻي. منٽ ته توهان وٽ آهي منٽ VIP توهان کي لالا فتح توهان کي تيار ڪري ٿو موڪليان. آهستي مان چڱو ٽڪو ڏنو اٿئي الائي. سائين ٽڪو ٻڪو ڪجهه ئي ڪونهي سائين. ايڏي دم ٿو ڪري الائي ڪهڙي شيء توکي تڪليف ٿي ڪري. سائين توهان گهٻرايو نه. خيال سان هاڻي سوال سان گهٽو ٿو ڏي جا. گهٽو نه هتي ڪپڙا خراب ٿي ويندا نه ان جي ڪري چوان من ڪيان ٿو. آهستي آهستي اڙي آهستي ڳائڻ ٿو سکي جا. هن تي ڌيان ڏي باقي تي. باقي تي پيو ڌيان ڏيان. ها گانو ڇڏي اڙي گانو ڇڏي اڙي. دل لگي ڀول جاني پڙيگي. اڙي بس بس منهنجي لٺ لا بس مون کي ناهي لاهڻي. ڪٿي آ تنهنجو استاد؟ استاد اچي ٿو. استاد ڪٿي آ تنهنجو؟ استاد اچي ٿو. سائين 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 ڇا ٿيو سائين؟ ڇا ٿيو سائين ڇا ٿيو؟ جي هيئن ڪري ڪلاڪ گم ٿي وئين جو ڇو؟ سائين ڇا هڪ ڪرڻ ويو هوس سائين ٻيو ڪاڏي ويندس سائين؟ هڪ ڪرڻ ۾ يا 5 ڪرڻ ۾؟ نه سائين هڪ ڪرڻ ويو هوس. تنهنجو همراهه هن کي لاهڻي ڏاڙهي به ڪونه ٿي اچي مون کي پيو رهڙي پيو چمڙي پيو لاهي پيو. سائين ڇا آهي جو اسان ويندا آهيون نه هڪ ڪرڻ جو بهانو هوندو آهي پوء چوندا آهيون ته هاڻي اهو برش برش بڻي سکندو ڪيئن باقي سائين؟ ها ها سکندو ڪيئن ها.